خالی والئی۔ آ ٻیٹھی مصلے تے۔ وݙی دھی اڳوں والئی، اماں حق نہیں ݙتا۔ بی بی آہدی، حق نہ ݙیویں نا، انج نہ آکھے نا، محمد دی دھی مسئلے توں بھل ڳئی۔ بھلا نوکر سئیں نوکر ہاں۔ آواز تھوڑا بریک کریں ہیرو۔ بی بی آہدی، حق نہ ݙیویں نا، انج تاں نہ آکھے نا، محمد دی دھی مسئلے توں بھل ڳئی ہے۔ بی بی آہدی، روندی تاں ہاں، شبیر کوہیندا ݙیکھ آئی آں، تیݙی قید لکھیندی ݙیکھ آئی آں۔ رویا محمد دی دھی پیو دیاں نکھاں کوں۔ اتنی رویا زمین پس ونڄے ہا۔ کجھ ݙینہاں بعد مدینے دے کجھ لوک کٹھے تھئے۔ علی بادشاہ دے دروازے تے آئے، یا علی، محمد دی دھی کوں آکھ، اڄ دے بعد مدینے شہر اچ پیو کوں نہ رووے۔ تیرا ایں ویلے ٻہہ ونڄݨا عبادت، تیرا ساہ گھنݨا عبادت۔ سفر کیتے بس فقط حاضری ضروری ہے۔ وݙے بھائی دا حکم ہے، پیر محمد حسین شاہ دا۔ علی بادشاہ فرمیندن، انہاں تاں اچا قرآن ہی کݙہیں نہیں پڑھا۔ آہدن، اساں اوندے رووݨ دی آواز کݙہیں نہیں سݨی۔ جݙاں محمد دی دھی پیو کوں روندی ہے، مدینے دی زمین ہلدی ہے۔ اساں سمجھ ویندے جو محمد دی دھی پیو دیاں ݙکھاں کوں پئی روندی ہے۔ علی بادشاہ اتھاں ہن جتھاں محمد دی دھی مصلے تے ٻیٹھی ہے۔ ہک ہتھ پاسے تے، ٻیا ہتھ اتاں چا کے، اتاں منہ کر کے آہدی ٻیٹھی ہے، میکوں او وقت نہ بھلسی۔ علی بادشاہ فرمیندن، محمد دی دھی کیڑھا وقت نہ بھلسی آ؟ آہدی، میرے سردار، تساں جنگاں تے ویندے ہو؟ علی بادشاہ فرمیندے، وینداں۔ واپس ولدے ہاوے؟ علی بادشاہ فرمیندے، ولداں۔ آ کے میکوں جنگاں دا حال ݙیندے ہاوے؟ علی بادشاہ فرمیندے، ݙینداں۔ آہدی، تہاݙی کامیابی تے میں ٻہوں خوش تھیندی ہاں۔ علی بادشاہ فرمیندے، تے ہݨ روندی کیوں ہے؟ آہدی، یا علی، روندی تاں ہاں، جنہاں لوگاں کسے میدان اچ نہ کہیں کافر کوں مارے، نہ کہیں مشرک کوں مارے، انہاں میکوں ٻہوں مارے۔ جے ہائے بلند کریں نا، تیرے جگر چوں ہائے دی آواز نکلسی۔ ہک ہتھ نال ماتم کر کے آہدی، روندی تاں دھیاں دے سامݨے مارے نے۔ علی بادشاہ فرمیندن، وت دروازے تے آئے نی روکݨ۔ جیویں کچھی دے بزرگ ذاکر پڑھدے ہن، میں ہک سطر اونویں آکھے، یا علی، میرے پیو دی امتیاں کوں آکھو، میکوں ڈھیر نہ ستاون، میں انہاں تے تھوڑیاں ݙینہاں دی مہمان ہاں۔ اگر میری وجہ توں پریشان ہن، او گھراں اچ آرام کرن، میں جنگلاں اچ ونڄ کے روساں۔ بزرگ ذاکر پڑھدے ہن، جیویں پہلی سطر او پڑھدے ہن، میں اونویں پڑھدا رہنا۔ علی بادشاہ مدینے شہر دے ٻاہر ہک مکان بݨوایا، امام بارگاہ دی ابتدا، بیت الحزن، جتھاں محمد دی دھی 17 ݙینہہ ٻہہ کے روندی رہی۔ 17 ݙینہاں بعد علی بادشاہ دا عمامہ کھل کے ڳل اچ آئے۔ جی نوکر۔ ہاں با، نوکر سئیں، نوکر۔ اس دروازے تے علی بادشاہ رکا۔ محمد دی دھی آہدی ہے، میرا سردار خیر تاں ہے؟ علی فرمیندے، خیر کوئی نہیں۔ بی بی آہدی، وجہ؟ علی بادشاہ فرمیندے، مسلمانوں مکان ہی ڈھوا چھوڑے جتھاں پیو کوں رووݨ ویندی ہاویں۔ ہݨ سدھی پیو دی قبر تے، پیو دی قبر نوں ڳل لا کے آہدی، قبر دے ٻاہر آ، دھی ٻڈھڑی تھی ڳئی ہے۔ نبی دا روضہ ہلا۔ میری دھی تھک پئیں، دھیاں تے پتراں کوں مل، میں تیکوں گھن وینداں۔ واپس ولی فضہ بھیݨ، میرے حسنین دیاں چوٹیاں دھواؤ۔ کھاݨے پکاؤ۔ میݙے پیو دی تیاری ہو ڳئی۔ جناب فضہ روندی ودی تے آہدی ودی، محمد دی دھی میکوں کیندے سہارے چھوڑی ویندی؟ علی بادشاہ ٹرے، محمد دی دھی خیر تے؟ ہتھ ٻنھ کے آہدی، میرا سردار، میݙے پیو دی تیاری ہو ڳئی، میں ٹری ویندی ہاں۔ میݙیاں چند وصیتاں یاد رکھائے۔ دھی سنی دی ہووے، دھی شیعہ دی ہووے، دھی دھی ہوندی ہے۔ دعا منگی کرو کہیں دی دھی ݙکھی نہ ہووے۔ جیڑھے گھر دھی ݙکھی ہووے، پورا گھر ݙکھا تھی ویندے۔ دھی ݙکھی ہووے، پتراں کوں سݙیسی، دھیاں کوں سݙیسی۔ پتراں تے دھیاں دا منہ چم کے آکھسی، میکوں پتے میں نہ بچدی، میݙے کن لک لک کے روندے ہو، لیکن میݙے مر ونڄݨ دے بعد او جیڑھے فلاں جگہ تے میݙے رشتہ دار رہندن، انہاں کوں میݙی موت دی اطلاع ضرور ݙیوائے۔ فلاݨیاں کوں غریب سمجھ کے بھلا نہ چھوڑائے۔ تیݙی لڑھدی ہنج دی قسم ہے۔ محمد دی دھی آہدی، یا علی، میݙی پہلی وصیت ہے، میݙی موت دی اطلاع کہیں کوں نہ ݙیویں۔ بی بی آہدی، میݙا کون ہے، میݙو کیا ہوݨے؟ بی بی آہدی، میݙا جنازہ رات چاویں۔ بی بی آہدی، میݙی قبر دا نشان ہک نہ بݨائیں، میں مسلماناں دی ݙری ہوئی ہاں۔ میݙے بعد شادی کریں ام البنین نال، پنج اولاداں ہوسن، ہک دھی، چار پتر۔ اوندے وݙے پتر دا ناں میں چݨی ویندی ہاں، اوندے وݙے پتر دا ناں عباس رکھیں۔ علی بادشاہ فرمیندے، محمد دی دھی، تیرے بعد تے میں شادی کراں؟ اے تاں سݨدے رہندے ہو نا، میں یقین رکھداں، ایں ویلے جتنے وی ٻیٹھے ہو، ٻیٹھے رووݨ واسطے ہو، اے سݨدے رہندے ہو نا جو بی بی the ہک ہتھ پاسے تے ہئی۔ کیوں پاسے تے ہئی؟ کوئی ݙسا سڳدے میکوں؟ زخمی ہئی، سیدہ دے زخمی ہئی۔ اے قبر حسین تے میرا ہتھ ہے۔ حقیقت ہے، میری سیݨ دا بازو ترٹ ڳیا ہے۔ باجی، جیڑھی چیز ترٹ ونڄے نا، او کم کرݨا چھوڑ ݙیندی ہے۔ ایں وجہ توں ترٹے ہوئے ہتھ دے اتے میری سیݨ اے ہتھ رکھ ٻاہندی ہئی۔ اللہ کرے میں سطر یا سمجھا کے نہ سوچیں سہی جو محمد دی دھی ݙکھی کتنی ہئی۔ جݙاں علی فرمائے نا، میں تیرے بعد تے شادی کراں، اے ایں طریقے نال ترٹے ہتھ کوں میری سیݨ جدا کیتا۔ ایویں ݙوہیں ہتھ ٻنھ کے آہدی، میرا سردار، تیݙی منت کردی ہاں، اے شادی ضرور کرائے۔ تے میرا سردار، جتنیاں شادیاں کر سڳدے نا، اتنیاں شادیاں کریں۔ میں چاہندی ہاں میݙیاں دھیاں دے بھرا ڈھیر ہوون۔ بی بی آہدی، میرا بھرا کوئی نہیں، میکوں گھر آ کے مارے نے۔ بی بی آہدی، میرا بھرا کوئی نہیں، میکوں دھیاں دے سامݨے مارے نے۔ واہ بھائی واہ، جوانی ہوئی جی، نوکر سے نوکر، نوکر سے نوکر۔ بی بی آہدی، میں چاہندی ہاں میݙیاں دھیاں دے بھرا ڈھیر ہوون۔ بی بی آہدی، میرا بھرا کوئی نہیں، میکوں گھر آ کے مارے نے۔ دھیاں دے ناں تے سݙ مارس، پتراں دے ناں تے سݙ مارس۔ ہک ویݨ قبول کرو بس۔ عالیہ دھی، توں ہی میرے قریب آ۔ دھی قریب آئی۔ دھیاں تے پتراں دا منہ چم کے آہدی ٻیٹھی ہے، میں تہاݙی ماں ہم سکھاں دی، اے تہاݙی ماں ہے ݙکھاں دی۔ میں تہاݙی ماں ہم گھر اچ، اے تہاݙی ماں ہوسی بازار اچ۔ جتھاں پردے دی ضرورت پئی، فضہ پردہ بݨ ویسی۔ جتھاں مہاری دی ضرورت پئی، فضہ مہاری۔ فضہ بھیݨ میری اولاد دی پارت ہووی۔ دھی ڳنڈھ کھول، میرے سطراں نہیں، رات ڈھلی ہوئی ہے۔ درجات بلند ہوون میرے چاچے غلام عباس نعرے آلے دے۔ میں ناں نہ وی چاواں تاں تساں ڄاݨدے ہوئے بھئی کیندیاں سطراں ہن، لیکن ناں چاوݨا چاہیدا ہے۔ دھی ڳنڈھ کھولی، اماں رومال ہے۔ بی بی آہدی، قابو رکھیں، اماں اتنا قیمتی ہے؟ بی بی آہدی، جݙاں شریفاں تے وقت آوے، مٹی سونے نالوں مہانگی لبھدی ہے۔ میری دھیے، ݙو چولے، اے وی قابو رکھیں۔ اماں کیندے واسطے؟ میݙا حسن جوان، میݙا حسین جوان۔ میری دھی یاد رکھیں، میݙے ٹر ونڄݨ دے بعد پیو تہاݙے شادی کرنی ام البنین نال۔ لوگ متریاں ماواں کوں ماسی سݙیندن، تساں اماں سݙائے۔ اوندے چ پنج اولاداں ہوسن، ہک دھی، چار پتر۔ اوندے وݙے پتر دا ناں میں چݨی ویندیاں، اوندے وݙے پتر دا ناں عباس رکھیں۔ اتنے تک ویرن چاچا غلام عباس نہرے والا پڑھدا ہئی۔ اے قبر حسین تے میݙا ہتھ ہے۔ اڳلی سطر ایسی آکھݨ لڳاں جو مومن دے جگر اچوں ہائے دی آواز نہ نکلے نا، تاں شام والی بی بی کنوں ٻہہ کے تیݙی ہنج پنی کیوں ہے؟ بی بی آہدی ہے، جݙاں غازی دنیا تے آ ونڄے نا، جتنے بزرگ ٻیٹھے ہو، میݙے غازی کوں چاویں چا، میݙے ہتھاں دے سیتے چولے پوا کے، وکھری ونڄ کے منہ چم کے آکھیں، غازی، ماء پئی آہدی ہاوی، میں تیݙا چولا ہکے ہتھ نال سیندی رہی ہاں۔ بھلا ہݨ یار، جنہاں ہائے بلند کیتی، علی دی دھی راضی ہے۔ کون آہدے یار، مجمعے زیادہ ہوون تے گریے زیادہ ہوندن۔ میں نوکر بابا، نوکر ہاں۔ میں نوکر سے نوکر، ماں نوکر بابا، نوکر ہاں۔ ماء پئی آہدی ہاوی، میں تیݙا چولا ہک ہتھ نال سیندی رہی ہاں۔ ونڄو میݙے لال نانے دی قبر تے دعا منگو۔ ݙوہیں شہزادے نانے دی قبر تے آئے۔ فضہ بھیݨ، میکوں مصلیٰ وچھا ݙے، جتنے تک میری تسبیح دی آواز آندی راہوے، سمجھیں محمد دی دھی اس دنیا تے ہے۔ جݙاں تسبیح دی آواز مک ونڄے، سمجھیں محمد دی دھی مک ڳئی ہے۔ جتنے تک حسین کھاݨا نہ کھاوے، میݙے میت تے رووݨ نہ ݙیویں۔ ݙوہیں شہزادے نانے دی قبر تے آئن۔ حسین آہدے، منگ دعا۔ حسن بادشاہ آہدے، تساں دعا منگاؤ نا، چھوٹے دی دعا اللہ خالی نہیں ولیندا۔ بڑی قبول مجلس ہے، میری ہر چہرے تے نگاہ ہے۔ ہتھ ٻدھی کھڑاں۔ رات ڈھل ڳئی ہے۔ ایں ویلے کوئی سوالی وی اٹھ کے تیݙے تے ہتھ ٻنھ کے سوال کرے، توں کوشش کریسیں جو رات ڈھلی ہوئی ہے، ایکوں خالی نہ ولاواں۔ حسین دا ذاکر ہاں، 15 دفعہ دا بھیݨ تے بھرا دا زوار ہاں، ذات دا سید ہاں، ہتھ ٻدھی کھڑاں۔ تے ہک محمد دی دھی دے ݙکھاں دا واسطہ ہے، پہلے ویݨ تے رووݨ نہ آوے۔ جتنی اچی ہائے کر سڳدیں، اتنی اچی ہائے کریں۔ ایویں ݙوہاں بھراواں ہتھ چائن۔ جیڑھی حسین دعا منگی ہے، ویرݨ سݨائی ونڄاں۔ رو کے آہدا کھڑے، نانا، اماں بیمار ہے۔ بھلا ہونا یار، سوہݨی ہائے کیتی ہئی، جوانی ہوئی۔ بابا جی، کوئی جواب نہیں آیو۔ آہدے، نانا، میں تیݙا اوہو ٻچڑا جیکوں عید آلے ݙینہہ مونڈھیاں تے چیندا ہووے۔ جوانی ہووی۔ نانا، پوشاکاں منگݨ نہ آیا، نانا، سواری منگݨ نہ آیا، نانا، منگݨ دعا آیا، میری ماں بیمار۔ بھلا ہونا ہے، نوکر سے نوکر ہاں۔ کوئی جواب نہیں آیا۔ میں ہر عزادار دی منت کیتی، ہو سڳدے بابا جی وجہ توں ہائے نہیں کیتی۔ ذات دا سید ہئی، محمد دی دھی دے ݙکھ پیا پڑھدا، اللہ ڄاݨے پردہ کیوں پاتس۔ میں پردہ نہ پیندا جو توں ہائے بلند کریں تاں۔ نانے دی قبر نوں ڳل لا کے آہدے، قبر دے بہرا، ساݙی ماں بیمار کوئی نہیں، ساݙی ماں کوں ٻہوں مارے نے۔ آہدے، قبر دے بہرا، میری ماں دا پاسا زخمی ہے۔ او میری ماں سڄے ہتھ نال تسبیح نہیں پڑھ۔ بھلا ہوئی، جوانی ہوئی۔ جی نوکر ہاں بابا، نوکر ہاں، تھوڑا مائیک دا آواز کھول وی رون۔ ہک دفعہ میرے نال لفظ ڳݨاؤ، میری سیݨ کوں منظور ہویا، تہاݙے گریے چ اضافہ ہوسی۔ کتنے دفعہ سݙیس ویرون؟ سید آہدا، بابا جی کتنے دفعہ سݙیس، ٻولے میݙے نال، نبی نہیں ٻولا۔ نانا میں تیݙا چھوٹا پتر ہاں، نانا میں تیݙا اوہو ٻچڑا ہاں جیکوں عید آلے ݙینہہ مونڈھیاں تے چیندا ہاویں۔ نانا ساݙی ماء کوں ٻہوں مارے نے، ترائے دفعہ سݙے، نبی نہیں ٻولا۔ ہݨ حسین بہندا بہندا نانے دی قبر دے نال ٻہتا ہے، سڄا ہتھ نانے دی قبر تے رکھ کے آہدے، ٹھیک ہے نانا، جیندا وطن ہووے او ماݨ کریندے۔ نانا وطن دا ماݨ کیتے، میں وطن چھوڑݨے، قاتل خنجر چلاوݨے، میری دھی منتاں کرنی ہے۔ نانا توں سݙیندا رہسیں، میں جواب نہ ݙیساں۔ اوں ویلے نبی دی قبر، علی آہدے، ول ونڄو، تہاݙی ماء مر ڳئی ہے۔ او ول ونڄو، تہاݙی ماء دی ݙکھاں توں جند چھٹ ڳئی۔ جوانی ہوئی، بھلا ہونے، بھلا ہونے۔ چلو، ایں ویلے ٻہہ ڳئے ہو، دل ہے جو ہک ماتم والا ویݨ میں سݨائی ونڄاں، آخری مکاݨ ہے۔ چلو، ماتم داری وی ہو ویسی، برسائی وی ہو ویسی۔ ایں ویلے اپݨے لڳدیں کوئی نہیں روندا۔ ہتھ ٻنھ کے ہک سوال کرداں، اڄ اتنے رووݨ آلے ہو، میکوں ݙساؤ، جݙاں محمد دی دھی دنیا توں ٹری آئی، چوکھے رشتہ دار ہن محمد دی دھی دے؟ ہائے بلند کرائے، جتنی اچی ہائے کر سڳدے ہو ویرو۔ بابا جی، محمد دی دھی دا جنازہ تیار تھئے۔ علی بادشاہ ہک ویݨ کیتے، ویݨ سݨی ونڄاں۔ رو کے آہدا کھڑے، منہ ݙیکھ گھنو ہݨ امڑی دا، بند کفن دے آپ کھلیندا ہاں، کیوں پاسے توں نئی ہتھ چیندی۔ ساری تفصیل، واہ بھائی واہ، واہ بھائی واہ، بݨ ڳئی کربلا بابا جی۔ جیڑھا مومن اڄݨ تک رو نہیں سڳا، جیڑھا مومن ہتھ رکھدے تے ماتم کر نہیں سڳا، جیڑھا مومن اکھ رکھدے تے اڄݨ تک وسی کوئی نہیں آ۔ سامݨے محمد دی دھی دا جنازہ ہے۔ علی بادشاہ کہیں ویلے سڄے ݙیہدے، کہیں ویلے کھٻے ݙیہدے۔ آہدے ہر کوئی آئے، میری عالیہ دھی کیوں نہیں آئی؟ حسین پیو دے قدماں تے ہتھ رکھ کے آہدے، او ماں کوں ملݨا چاہندی ہے، پر تہاݙے توں شرماندی، او کھولݨے والے نہ۔ حوصلہ۔ بڑا یہی کربلا، حوصلے نال بابا نوکر، نوکر ویرو نوکر، پھوڑی قبول آئی تاں وچھے نوکر۔ چلو بعد چ پڑھدا، جیڑھے بندے ماتم کر کے روندے پئے ہو۔ حسین پیو دے قدماں تے ہتھ رکھ کے آہدے، او ماں کوں ملݨا چاہندی ہے، پر تہاݙے توں شرماندی، او کھولݨے والے نہ۔ اچھا بابا نوکر، ہلکا جیہا میک دوا ݙے، میں اوکھا ویݨ کر کے رواں۔ زندگی دا نہیں پتہ، اتھے ممبر پیا چھڑینداں۔ کرو ہتھ کھڑا جیڑھے حلقے دے ماتمی ہو، کرو ہتھ کھڑا۔ الحمدللہ پورا پنڈال حلقے دے ماتمی ہے۔ تیکوں اکبر دی جوانی دا واسطہ ہے۔ ہݨ رووݨ آوے تاں ماتم ایویں کریں جیویں حلقے چ کھڑ کے کریندے ہیں۔ بابا جی علی بادشاہ روندا دروازے تے آیا، دروازے تے کیا ݙٹھے سی جناب سلیمان آ، عمامہ کھول کے ڳل اچ آیا ہویا۔ آہدے سلیمان، تیݙے ویݨاں توں پتہ لڳدے جو تیکوں کوئی وکھرا درد ہے۔ آہدے ہا مولا، میں ڳلی دے موڑ اچ گزردا پیا ہم، کجھ بندے کٹھے تھئے کھڑے ہن، میݙو ݙیکھ کے آہدن علی دو پیا ویندیں، علی کوں ساݙے طرفوں ہک پیغام چا ݙیویں۔ علی آہدے کیڑھا پیغام ݙتے نے؟ منہ تے ماتم کر کے آہدے، میکوں آہدے ہن، او ونڄ آکھ حسن دے بابے کوں، اساں کیویں قرض اتاریا، تیں ماریا ہا ساݙے مرداں کوں، اساں ماء حسنین کوں ماریا، او ونڄ آکھ حسن دے۔ رباک اللہ، اپݨی عزت جی۔ اچھا بابا نوکر، چلو اٹھ کے سوال کیتا ہی، قبر حسین تے میݙا ہتھ ہے۔ بابا جی ہر جا تے ویݨ نہ کردا، تہاݙی لڑھدی ہنج دی قسم ہے ویرو، ہر جا تے ویݨ نہ کردا۔ جݙاں ایویں گریا ہووے تݙاں کرنا۔ محمد دی دھی دا جنازہ تیار تھی ڳیا۔ ادھی رات the time ہے، پہلا پوا علی بادشاہ چایا، ݙوجھا پوا جناب سلیمان چوایا، تریجھا پوا جناب فضہ چوایا، چوتھا پوا حسن تے حسین تلیاں تے چایا نے۔ تریجھی ڳلی دا موڑ مڑن جو تلے بچی دے رووݨ دی آواز آئی ہے۔ علی دا ماما کھل کے ڳل اچ آیا تے رو رو کے آہدا کھڑے، او سلیمان جنازہ رکھ چھوڑو، میری غیرت ٻاہر آ ڳئی۔ او جیڑھی ویہڑے وچ نہیں ٹر سڳدی، کیویں وچ بازار دے۔ میرا پاک اللہ اپݨی عزت و شان دا واسطہ ای، جتنے مومن ٹرے ہن ٹریا قبول فرما، بانیان دا صف ماتم وچھایا قبول فرما، بانیان دے جتنے بزرگ دنیا توں ٹر ڳئے درجات بلند فرما، جو مومن نیک حاجات رکھدن مالک پورے فرما، جتنے مومن بے رزق ہن حق حلال دا رزق عطا فرما، جتنے مومن پریشان ہن مالک پریشانیاں دور فرما، جتنے مومن بھیݨ تے بھرا دی نگری واسطے سکدن مالک اسے سال بھیݨ تے بھرا دی نگری ݙکھا۔ میرا مالک ساݙی پہلی اور آخر دعا ہے، ساݙے 12ویں آقا دا جلد ظہور فرما۔ اللہم صل علی محمد۔